السلام علیکم سنگتاں، ما علی گل رمضانی ٹوکایاں۔ اے شاعر عیدو ءِ فوٹو ایں۔ شاعر عیدو اے ٹائم ءَ بیمار ایں، اے مڑ کینسر ءِ بیماری ءَ مبتلا ایں۔ اے مڑد ءَ یک گولی یے ادا لب نہ ایں، نزدیکیں شہراں کلاں سنگتاں پھولتا۔ سنگت ما دیم داتگاں کراچی ءَ، کوئٹہ، لاہور ءَ پھولگاتش، لیکن فی الحال لب نہ ایں، شاید دری ملکاں لب اے گولی۔ تو شاعر ءِ طبیعت باز خراب ایں۔ کلیں سنگتاں درخواست ایں کہ اے گولی ءَ دیم دگا پھولائیناں۔ گولی نام ما شعرا لکھو دلگائیں۔ اور دومی ٹوک ہمشیں کہ شاعر ءِ ایزی پیسہ اکاؤنٹ نمبر ہمشیں جندے۔ شاعر ءِ مالی امداد ءَ سنگت کل کناں، کسے ءَ 1000 لبی، کسے ءَ 2000 لبی۔ کریک شاعر ءَ دو سئے آپریشن کنائینتا، 13 لکھ روپیہ خرچ کدی۔ اے مڑ قرضائی دست ایں۔ اور شاعر بے اولادے دست ایں، شاعر سمائیں کلیں سنگتاں برادری ءَ ہمے وجہ شاعر ءِ امداد ءَ کنے۔ کریک شاعر ءَ وتی شاعری ذریعہ مئے بگٹی قوم ءِ ہر وقت دفاع کتا اور سیالی ءَ کوئی بھی کسے ءَ گوں جنگ ءِ پھڈائی بیتئی اور بگٹی قوم ءِ حوصلہ افزائی کتی اور سیالاں را جواب داتئی وتی شاعری زبان لفا۔ ہمے وجہ شاعر مرچی بیمار ایں، شاعر ءَ مردم لاوارث نہ کت۔ اے مئے کلیں قومی فرض ایں کہ مئے لیڈراں، مئے مقدماں اور مئے ہر تعلیم یافتہ طبقاں، مئے نوجواناں کلاں چکا ہمے فرض بیگیں کہ شاعر ءِ امداد ءَ کناں تاکہ شاعر وتی قرضاں دا اور دومی ہمشیں کہ شاعر وتی لوگ ءِ نظامات جزینی۔ کبھی محسوس نہ کت کہ ما بے اولادیاں یا ما کمزوراں۔ ہمے وجہ مئے کلیں بگٹی قوم ءَ اور کلیں بلوچ قوم ءَ ہمے فرض ایں کہ شاعر ءِ امداد ءَ کناں اور ہر درد دل رکھنے والا انسان ءَ، چاہے دری قومے بی، ہماہانی چکد فرض ایں کہ شاعر ءِ مدد ءَ کناں اور شاعر ءِ گولیاں پھولائیناں، ملکے ءَ بیاں یا دری ملک ءَ بیاں، ہما پھولائینگ ءَ کوشش ءَ دیا کناں۔ ہر کسی تعلقات ہستاں، ہر کسی رشتہ دار سعودی ءَ، دبئی ءَ، دری ملک ءَ آں، گولیاں پیدا کناں اور شاعر ءِ اکاؤنٹ ءَ زر لازم۔